ݙوہڑے دی ڳالھ کرو، میوزک دی ڳالھ کرو یا کلچر دی ڳالھ کرو، تے ایں ویلے سب توں زیادہ میوزک جیڑھا پروڈیوس تھیندا پیا ہے، او سرائیکی وسیب دا تھیندا پیا ہے۔ اور جیڑھا سب توں زیادہ موسیقی دا کلچر ہے، او وی سرائیکی وسیب دا ہے۔ سارا ڈی جی خان، ڈیرہ اسماعیل خان، سندھ the area ہے، یا بلوچستان ہے، کوئٹہ ایریا ہے، سارے دے وچ اڄ دے خوشی دے نال، بڑے خوش طریقے دے نال منایا ویندا پیا ہے۔ جھومے، تاڑی، تقریبات، ہک جذبہ ہے، ہک جوش ہے، جیڑھا ساݙے اڄ دے اس کلچر دے وچ ہے۔ سجاد، ماشاءاللہ، بڑی اچھی تساں گفتگو کیتی۔ ہک طرف تساں ݙیکھیا کہ پاکستان وچ کلچر ڈے we منایا ویندا ہے، سندھی کلچر ڈے we منایا ویندا ہے، ڈگر کلچر ڈے we منایا ویندا ہے، ساکوں پنڈ دے کلچر ڈے we اعتراض ہے، لیکن ساݙے سرائیکی کلچر ڈے کوں حکومتی سرپرستی کیوں نہیں؟ ݙیکھو، میرا خیال ہے کہ حکومتی سرپرستی ٻئی ڳالھ ہے، اوندی ضرورت بالکل ہے، لیکن ساݙے کلچر وچ جیڑھی خوبصورتی ہے، او ایں کلچر کوں ساݙے پاسے چھکیندی ہے۔ اساں سارے اگر ایویں پنج بندے، 10 بندے وی ہک جا تھی ونڄن اور میوزک دی ڳالھ کیتی، ہک گلوکار میں اپݨے نال کروایا ہے، گلوکار سݨ لیندے، ایویں ونڄ کے کٹھا تھی ونڄے۔ سیم ہی چیز ہے کہ ساݙا ہک گلوکار اڄ سوشل میڈیا دے اتے، تساں آپ سوشل میڈیا نال اٹیچ ہوئے، تہاݙی او ڳالھ تساں ہک کریندے ہو، ایویں پہنچ ویندی ہے۔ سجاد بھائی، آخری ڳالھ کریساں، جھوک ٹی وی وسیب دی آواز، الحمدللہ پاکستان دی پوری دنیا دے وچ سرائیکی موجود ہے۔ جی ناظرین، ساݙا ریڈیو پاکستان دی بڑی خوبصورت آواز، ایف ایم دی بڑی خوبصورت آواز، سجاد کھوکھر صاحب، جنہاں دی تصویر شاید تساں گھٹ ݙیہدے ہوسو، لیکن آواز ساݙا پورا پاکستان سݨدا ہے۔ اے او شخص ہے کہ جیڑھا ہے